بسم الله الله مجعيسا كوب الله الرحمن الله سوى الرحمن نحرست عامك كن حرست الرحيم الله سوى الرحيم نحرست وحرو ديغان فقوغسو هاجري سيدي وعلمة صومالة دوغا عدن لها قلمك بل سيسوغو كدولة يا عقبضيه ووجهي وقتك وكعصبا حريسك وحوغ آن صدي إنو كتبتا علومتا دينة إسلام كا قيبك مدى كترجمو لغبادي علمدا سوماليه دي أسل كأهيد سيدي أرديدا قدالب العلمي أغفض ذاتو إني سيدي بيرو فهمان علوم تادين تإسلام كام رب العالمين الله صو رب العالمين مخلوق يالك ربي قودا هاي وبه إلهي كالقس نستعين أنك كالم ضلبينا على أمور الدنيا ninka aan ka hadlayo waa Sheikh Liban Maxamed Cali oo maanta halkan lagu kulansan yahay sidii loo soo bandhigay lahaa kitaabadii uu tarjumay waxaana munaasabadan oo ka dhacday magaalada Muqdisho ka soo qayb galay qaar ka mid ah culimada waaweyn ee dalka qaar ka mid ah xarti ay cilmiga isla baran jireen Sheikh Liban iyo bulshada qaybaha kala duwan ugu horreyn munaasabadda waxaa lagu soo bandhigay kitaabada uu tarjumay Sheikh Liban Maxamed Cali oo waliba uu saaray laqabadii saxda ahayd ee uu ka soo guuriyay Sheikh Isa waxaana ka mid ah kitaabada uu Sheikhu tarjumay kitaabka Safinatus Najaa Safinatus Salaad 40 ka iyo sidoo kale Aqeedatul Awam ugu horreyn munaasabadda waxaa ka hadlay qaar ka mid ah culimadii ka soo qayb gashay kulanka oo ka mid ah Sheikh Cabdiftaax Usuuri iyo sidoo kale mas'uuliyiinka kala socday mu'asasadka culuumta diinta islaamka lagu barto ee magaalada muqdisho maaha dacaayad iyo in xayeysiin u sameeyayno bal horta nala arka soomaaliya waxa nala aragtaan era sida sheekh liban oo wuxuu qoray macna waxa waaye adigoo aan sheekh hor fariisanin marka kitaabadaas afar ama shan kitaab aa akhrisid waxaad fahmi doontaa luqadda carabigu نحوذ ذي أفهميس وحدنا كيف فهم دون تاس سيد الشيخ وحلق بينها ما حدا عسيد وحلق أقول لق بين جرو أقول لق بينها ماشي كل ما أتو ماشي ضمير كل لابتو ماشي تعلق وكل جيو واحد نو واحد دن أهانا بقال دون تاس مركز دن أهانا بقال تاس مركز واحد أبان تاس الشيخ والباء أو هر تكتب واحد أقول بان تاس ما هرات كيف فهميس عشر والباء والواخر يوم مركز إنه هرات كيف فهم دون تاس ملك هذا إنه بس دونا أو عربي قه culamada ana wax laqbayso oo waaye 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 dhahays ina aad u fahamno markaan doonayno aan afar kitaab shan kitaab oo sidaan u qoranaan akhrino insha Allah taala sheekana waxaan leenahay hallo duceeyo hoggaan in dhalinyarada waa dhalinyarada moogtahay ninka Ilaahay najaabo siiyo isha u degdegaysa caqabadna waa jira aan ku soo khatima sheekh culimada weyn kamid ah wuxuu yiri man alafa yani faqad jaala cirdahu gharadan qofkii wax alifa cirdigiisa sharafkiisa wuxuu ka dhigay kabdhowd ninka saynta fiiri xataa waxba aqoon ولكن أروحها وكله جاء محيا حماش كويا وأس دالية مرشيق وحلا إن هاي هكفيرين تتك هذا أهل ضعني يا بسكبر إن أهل البدع تتك ضعني بودي وحكا حوا كتابك عن يعني قيمة ونكسن أن كفيرين وإن تجد عيبا فسد الخلل أقوها فجل من لا عيب فيه وعلا مرك إن شاء الله تعالى مراجعة هان يوحي تصحيحنا سجوني إن شيخة وتلصين دونا kutubtana waa qaadanayna insha Allah ta'ala sheekh aad iyo aad aan ugu dhiirigelinayna shaqo fiican oo loo baahnaay ayuu qabtay laqabaha sideedaba wuxuu ahaa hab tarjumaa oo culimadeenu ay ku fasiraan diinta maadaama dadkeenu aysan aqoonin carabiga aysan aqoonin wuxuu ahaa hab dadkii loogu dhaweynayo inay bartaan oo carabiga ay bartaan kitaabadii ay bartaan marka waxaan isleeyahay waxaan u baahanahay koow inaan sii horumarino oo la sii horumariyo laqbahaas waxaan ku waafaqsanaa sheekhayni meesha ka hadlay oo sheegay inay tahay muhiim laqbahaanu iska ma aha laqba muhiim waa laqba muhiima marka waa turaaf wey turaaf waa in la ilaaliyo wax lagu sii daro in laga leexdo ma ahane waxbaal rabaa in lagu daro la ilaaliyo ayaa loo baahan yahay run ahaantii sheekha wuxuu ii hadiyay hal kitaab oo ayaan muddo laga joogo oo waliba safiinta najada ciyaal yar aan wax u laqbay hayaa kuwa iskooley ah oo hadda carabina aan aqoon laakiin iskoolka yaqaanaan ah sheekh xeenow rafii aan fiiriyay markuu akhriyay asaa laqbaysay kulli marka ilmihii fahmay bay yeesheen oo ka hor marka hore cirkii dayayeen
مركز أخري ولقيز هذا ما رأتي ملا مجين مركز وحن وقاعدي ترجمة إني في عنده محايا لي سيد علماء هراك هذا شرط أسفل الله مايو قبل قبل مناسبة الشيخ ليبان محمد علي أهل يا الشيخ إن كتابا سبها أو الترجمة أي كم ذهيد إن أي ذلك كجيران غبض الحريرة فهم كأرضي ذا ودبوين أي كقبان إن أي كتابا فهما مرك أي كعسبيهين برشدة علوم الدين الإسلام كم وحونا الشيخ إن هدف كيسو يهي إنو سيود الترجمة ذا إلا أي أنت لقاريو هدف كبرشدة الدين الإسلام كأي علماء صومالي وتاقيهين هرتا بوقتا جعلك يا رماك على قصة أبسل إلى بندق أي مركان أركي عن زيركو أنا بندق أو أحبور مركا سلاس وقتهم بندق عن أرض البضي ما يريد الله به الخير يفقهه في الدين عشان كده جعل كافيا يا رماك على كارلي أرتا عدك لو هو قرب وين تعالى مش طبيعي كقادين مجرتو لكن ومن يتوكل على الله فهو حسبه قف إلهي ترزع أسرع إلهي قفر مركا حكتنا وعلى كتاب غاس وحن رجيلة هي إن عمالير قارسي دونا إرشادك إيو منهادك إيو تفسيرك إيو كوا عدوغا قاري دونا حتى سقالك كتاب ميشا لكياني وحن جيرو كتابك لتو قرن لكن تصحيح ودمارك تاكو قد جيرو كتاب غان وحن يقول إيري قليي وقعنوي نوارك تيكا قيستي شيخيك شيخ عبد السلام علي محمد قير بدر الله سيئ أنا جا مركي كوادي في غردة أنا مسود عيدي هبين أحمد مرينا ستة ساعات أنا وسقاطا علي مري ستة ساعات كم بيعم تاري أيام مي يرد الله وقابها مقرن مسود علي كورن روح يجي في سؤاش الماء يركا وحبره الرئيس أو خبرتا كوا قار والغري جري كوا قار مين مريض بدو يجي مركا وحيرا موبيل قوري كودا هذا حاجيت إذا لرايان بس عشائري وحي الكاخ مركا يأخذ ويعجب قل غابي وخير مركا كدي بصباح يا شيخ يلقي وها الشيخ وبل أرنتها كور شيخ يا شعب السلام شيخ وبل بل صوم هذا دمايستر لما أسبوع على الله صفين كسر دمايستر مركا كدي من الشيخ وإلقى روحي وهذا واحد من تير عرب وجيدي هاي صومالي بن وكابي وكوس غري هاي شيخ صوبها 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 انت ساسنا يالو توني الله الحال وقريدة كسر بسنة يوشيق يغري ورغدا يغري انتهي ساسنا مركة كتابة أكون ما يستري وعد سقال كان يقوى كالاتو لاكتوب وكو جرابة أكو غري مكورتو بمات سنتين كسوغي بلكي نوكو بات سنتين لرقلتي نوكو بات سنتين شاقين شعب تفتح السوري هذا الذي سيوحا كمدا هيدوارتين وألف أحمالات صوبها تاريخ ألف كتاب يروح جيران كوري إلى معين المعلمين في تعليم القراءة العربية وكتابتها أنو تاج للمعلمين تا ما دام ألف كي نهارة ألف حماله نهارة عن السيري مركاتو في العرب هذا الصعود حراير إلا عسرية وبهية عربي يقول عربي هذا لا جي كي هرا نروح السلا ده حراير وقدم اللي قدروا بهية مرا كتاب يروح واحد جرو هذا عن قري أو لما يستري لكن الله ما هو يصير كتابنا قدر أو مر جوني أصوب بني قد دون تاع ألف عن تابر ألف أحمل كوس غير ألف كدم بي ألف كرد بي واحد ألف كرد بي أ ألف لاس بي أ ألف لجودي أو أ إي أو أنا ألف واحد أنا ألف لاس كرد بي أنا ألف لاس بي أ ألف لجودي أو ساس كدم بي وحنا رأسي وحياه بدل وقفت مرحو هل فصلوا كميرا برتبا ومعناها مارتي مثال هان هي اكسامبل هان ومعناها فصل كاس كبركة مارك برتوحا نجينا إن شاء الله من مركة صوبان يدونا كتابة دانا ماركتان قارسي دونا إرشادك وقت المغرب كون هاي عد حفين نور وركة تليفشن كسوماري كيبل مقدشو ماي بانك مصر كار وحاد لعكتا دا سيتو صوغل بحكرتا اي تي ام يدا دالكا يكو عالم كا مصر كارد كماي بانكي وأمان ووحقو ليا هاي 3D سيكيور كود هلستيسو وهادا الضلبو هادا قاضو ماي بانك مصر كارد